اسلام عليڪم دوستو اڄ آفيس جو ڪم ڪندي ڪندي نظر پئي انب جي وڻ تي. آفيس جو ڪم مڪمل ڪري ڪمپيوٽر کي ڪيوسين بند. مون سوچيو هلي هلون انب لاهيون ڏسون اڄ نصيب ۾. آفيس جي گارڊن ۾ انب جو هي خوبصورت وڻ ڏسو ۽ ڪيترا سارا انب نظر اچن پيا. ۽ دوستو هي آهي اسان جو ايڪسپرٽ انب جو اسپيشلسٽ جڏهن سڌو نه ملن ته ڀاء پاڻ ئي وڻ تي چڙهي ويو. ۽ مان هتي گارڊن جو سروي ڪري رهيو هيس ڪٿي ڪو انب نظرن کان بچي نه وڃي. پوء فائنلي اسان کي ٻه ٽي انب نظر اچي ويا پوء انهن جو آخر ۾ اسان انتم سنسڪار ڪري ڇڏيوسين. ۽ دوستو آخرڪار سڄا انب لاهي ڇڏياسي نيٺ محنت رنگ لاٿي ۽ اها ئي آهي اڄ جي ڪليڪشن اگر وڊيو پسند آئي هجي ته لائيڪ ڪمينٽ شيئر ضرور ڪجو الله حافظ دعائن ۾ ياد.